دوستو، میں خبر شامل کرتے ہیں اڈا چوکی والا سے، جہاں ممتاز نامی طالب علم کو اغوا کرنے کی کوشش کی گئی۔ طالب علم ملتان کے علاقے میں اغوا کاروں کے چنگل سے بھاگ کر گھر پہنچ گیا۔ اس موقع پر ورثاء نے احتجاج کرتے ہوئے کہا کہ بااثر ملزمان کے خلاف تھانہ صدر میں درخواست دی، مگر تاحال مقدمہ درج نہیں ہوا۔ ہم وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار، کمشنر ڈیرہ غازی خان، آر پی او ڈیرہ غازی خان سے مطالبہ کرتے ہیں کہ اغوا کاروں کے خلاف فوری طور پر پرچہ درج کیا جائے۔ آئیے آپ کو دکھاتے ہیں اس موقع پر ورثاء نے احتجاج کرتے ہوئے کیا کہا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میݙا ناں حافظ غلام نبی ہے۔ میں وستی سونے آلی یا ریکارڈ دے وچ بستی میرن والی مشہور ہے۔ میں ایندا رہائشی ہاں، اڈا چوکی والا، تحصیل تونسہ، ضلع ڈی جی خان۔ اے ممتاز حسین ولد ارشد، ارشد جاوید۔ اے الفلاح پبلک ہائی سکول دا طالب علم ہے۔ بروز سوموار 28 تاریخ کوں چھٹی دے بعد، چھٹی انہیں کوں ملی ہے 1 وڄ کے 5 منٹ دے بعد۔ ایندے کلاس فیلیں کوں ایں اپݨے کتاباں ݙتن، اے ڳئے سبزی گھنݨ اڈے چوکی والے تے، جیڑھا اے حلقہ ہے ساݙے سی ایم صاحب دا، وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار دا اے حلقہ ہے، آبائی حلقہ ہے، جتھوں اے ووٹ گھن کے منتخب تھی کے وزیر اعلیٰ بݨے ٻیٹھن۔ اے او حلقہ ہے۔ تھانے صدر دے بالکل سامݨے چوکی والے دے قریب جامع مسجد ہے، جامع مسجد مدنی، اوندے لمی سائیڈ تے ساݙا روڈ ہے۔ اے روڈ دے اُتے اے ساݙا نکا اے ممتاز حسین ولد ارشد، ارشد جاوید، اے واپسی وی ولیا آندا اپݨے گھر دی طرف۔ اینکوں ہک بندہ موٹر سائیکل تے کھڑا ہا، او اینکوں سݙے۔ سݙݨ دے بعد اینکوں آکھیس، آ سلام کر، تیں کنے ہک اساں راہ رستہ پچھدے ہیں۔ اے ڳئے، اے جیلے ڳئے، او جیڑھا موٹر سائیکل والا بندہ ہا، اینکوں چا کے کیری اچ پاتیس۔ کیری والا وی، کیری آ وی مطلب کالے رنگ، کالے شیشے ہن، کیری سفید ہئی۔ اینکوں اوندے وچ پا چھوڑیس۔ ساکوں ایں چیز دا پتہ شام کوں لڳے۔ جیڑھا ایندا والد صاحب آئے، اساں کاشتکار شعبے نال تعلق رکھیندے ہیں، ڄٹ بندے ہیں، ساݙا کم ڄٹاکی دا ہے۔ اساں جیلے آئے ہیں تقریباً مغرب کول تھوڑا جیہاں پہلے، ایندے والد صاحب کوں پتہ لڳے، اینکوں اپݨی گھر آلی آکھے بھئی ممتاز حسین اڄاں گھر نہیں پہنچا۔ اساں ایویں تیں میں کنے ٻئے علاقے والے کنے پچھدے، استادیں کنے پچھدے بھئی ساݙا ٻچہ کݙے ہے؟ ایویں المختصر مغرب توں بعد عشاء کول پہلے ملتان اچوں ہک بندے ساݙو فون کیتے، ساݙے بھرا دو جیڑھا مفتی ہے محمد مسعود احمد، او فیصل آباد اچ مفتی صاحب ہے مدرسے دے وچ، اوں دو رابطہ کیتے نے بھئی ممتاز حسین ولد ارشد جاوید، اے ہک ٻچہ ہے، سکول دا طالب علم ہے، اے اڈے تے آیا کھڑے، اے کون ہے، کیویں حال ہے، ایندا کیا قصہ ہے؟ انہیں ولا ساݙو فون کیتے۔ ساݙو فون کرݨ دے بعد اوں ساکوں پتہ لڳے جو ساݙا ٻچہ ایں ٹائم ملتان پہنچ ڳئے۔ اساں اوں ولا بندے نال رابطہ کیتے بھئی ہاں، اے کیویں ساݙا ٻچہ پہنچے، کیویں حال ہے، کیویں قصہ ہے؟ انہیں آکھے ایں ٻچے کوں فی الحال اساݙی حفاظت اچ ہے، محفوظ کر کے انیندے پئے ہیں۔ اساں وی ایندے کول معلومات حاصل کیتے نے بھئی توں کیویں پہنچیں؟ ایویں ساکوں ایویں ڳالھ کیتی ہے بھئی میکوں چاتے کیری آلے موٹر سائیکل آلے بندہ ہا، جیندا ناں بعد اچ ایں ممتاز حسین ولد ارشد شناخت کیتے محمد اقبال ولد خدا بخش جروار قوم، جیڑھے جرائم پیشہ لوک وی ہن۔ ایں ٻچے دی شناخت تے اساں اوں کوں ولا پکڑوائے پولیس دے ہتھوں۔ اساں ہݨ اے چاہندے ہیں وزیر اعلیٰ صاحب کنے وی، تھانے صدر کنے وی، تے ڈی ایس پی کنے، ڈی پی او کنے، سارے اعلیٰ حکام کنے، بھئی ایں ڳالھ دی ساݙے جیڑھا اے ٻچہ گم تھیا ڳئے، اے ولا اے محمد اقبال جیڑھا اینکوں گھن ڳئے، اغوا کر ڳئے، اساں آہدے ہیں اوندے خلاف ایف I R کٹی ونڄے۔ ایں حساب وچ، ایں خوف ہراس دے وچ ایندے جیڑھے جتنے طالب علم ہن، جیڑھے ٻچے ٻار کلاس فیلو ہن، کیونکہ ساݙے نزدیک ٻیا پرائمری کول علاوہ مڈل سکول کونی، جیڑھا الفلاح پبلک ہائی سکول اے پیف دے تحت اے، ٻچے ساݙے اتھائیں ویندن، ویندے پیدل ہن، غریب بندے ہیں، ساݙے کول سواری دا بندوبست ہی کونی۔ ٻال آہدے ہن اساں پڑھائی ایں کریندے ہیں جو اگر ساکوں مقصد ہک تحفظ ݙتا ونڄے۔ ایں حساب وچ ایں خوف و ہراس وچ ساݙے ٻچیاں دا مستقبل تاریک ہے۔ مہربانی کر کے اعلیٰ حکام کول اساں مطالبہ کریندے ہیں بھئی جیڑھے بندے جیڑھے ٻئے وی نکل ڳئن، او گرفتار کونی، او ایں بندے کنے تشویش کر کے ایں کنے پچھا ونڄے، اے بندے کیڑھے ہن۔ لہذا مہربانی کر کے ساکوں انصاف ݙتا ونڄے۔ اے بندہ وی نکھتھا ویندا ہا، اے وی غیر ملک، اینکوں ایں ٻچے دی نشاندہی تے اساں اینکوں گرفتار کروائے۔ اے اݙے چوکی والے دے کول۔ جی ہاں، والسلام۔